ولقد يسرنا القرآن للذكر فهل من مدكر. असां हिन क़ुर खे नसीहत लाइ आसान ज़रियो बणाए छॾियो आहे, छा पोइ आहे को नसीहत पराइण वारो? अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन वस्सलातु वस्सलामु अला अशरफिल अंबिया वल मुरसलीन नबिय्यिना मुहम्मदिन व अला आलिहि व सहबिहि अजमईन, अम्मा बाद। नाज़रीन किराम, अस्सलामु अलैकुम व रहमतुल्लाहि व बरकातुहू। अल्लाह ताला जी तौफ़ीक़ सां क़ुरान मजीद जी मुंतख़ब सूरतुनि जी तफ़सीर जो सिलसिलो जारी आहे। अॼु इंशाअल्लाह तव्हांजे साम्हूं सूरतुल आला जी मुख़्तसर तफ़सीर बयानु कंदासूं। अल्लाह ताला खां दुआ आहे त अल्लाह ताला असांखे सम्झ ऐं अमल जी तौफ़ीक़ अता फ़रमाए। सूरतुल आला मक्की सूरतुनि मंझां हिकु सूरत आहे। हिन जी फ़ज़ीलत में इहा ॻाल्हि बि आहे त रसूल अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम जुमे जी नमाज़ में ऐं ईदैन यानी ईदुल फ़ितर ऐं ईदुल अज़हा में जेका नमाज़ पढ़ी वेंदी आहे त उन में पहिरीं रकात में सूरतुल आला ऐं ॿी रकात में सूरतुल गाशिया जी तिलावत कंदा हुया। त जुमे ऐं ईदैन में हिननि ॿिन्ही सूरतुनि जी तिलावत करणु हिकु मसनून अमल आहे जेको सुन्नत मंझां साबित आहे। अहिड़े तरीक़े सां जेका वितर आहे उन में रसूल अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम पहिरीं रकात में सूरतुल आला जी तिलावत कंदा हुया ऐं ॿी में सूरतुल काफ़िरून ऐं टीं में सूरह इख़लास जी तिलावत कंदा हुया। मुआज़ रज़ी अल्लाह ताला अन्हु खे रसूल अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम जिन सूरतुनि जे पढ़ण जो हुकुम ॾिनो हुयो उन में हिकु सूरत इहा बि आहे, यानी सूरतुल आला। त हिन जी तफ़सीर जो सिलसिलो शुरू कयूं था। औज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम, बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। सब्बिहिस्मा रब्बिकल आला। ए पैगम्बर सल्लल्लाहु अलैहि वसल्लम, तव्हां तस्बीह बयानु कयो, तव्हां पाकीज़गी बयानु कयो इस्म रब्बिकल आला, पंहिंजे बुलंद रब जे नाले जी। तव्हां तस्बीह ऐं पाकी बयानु कयो पंहिंजे उन रब जी जेको बुलंद ऐं मथाहूं आहे। मुस्नद अहमद जी रिवायत आहे त रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम जॾहिं इहा आयत पढ़ंदा हुया त पाण सुबहान रब्बियल आला चवंदा हुया ऐं जीअं सजदे में रसूल अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम जी दुआउनि मंझां इहा दुआ बि आहे त सुबहान रब्बियल आला। इहो हिन आयत ते ई अमल आहे त पाण करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम अल्लाह ताला जी तस्बीह बयानु कंदा हुया। अल्लाह रब्बुल इज़्ज़त जी तस्बीह बयानु करणु खपे, इहो हिकु अज़ीम अमल आहे। सुबहान अल्लाह वल्हम्दुलिल्लाह तमलान औ तमलाउ मा बैन अस्समाए वल अर्द। सही मुस्लिम जी हदीस आहे त सुबहान अल्लाह ऐं अल्हम्दुलिल्लाह इहे ॿ ज़िक्र उहे आहिनि तमलान जेके भरे छॾनि था, औ तमलाउ मा बैन अस्समाए वल अर्द, या भरे छॾनि था उन ख़ाली जॻह खे जेका आसमान ऐं ज़मीन जे विच में आहे। त अल्लाह रब्बुल इज़्ज़त जी तस्बीह बयानु करणु हिकु अज़ीम अमल आहे। अल्लाह ताला जी तस्बीह ऐं पाकीज़गी बयानु करणु हर उन शइ खां जेको नक़्स आहे, जेको ऐब आहे, जेका कमी आहे। जीअं मुशरिक अल्लाह रब्बुल इज़्ज़त सां शिरक करे पंहिंजा जेके बातिल माबूद आहिनि उनखे अल्लाह जो शरीक ठाहिनि था, उन्हनि शरीकनि खां अल्लाह रब्बुल इज़्ज़त जी पाकीज़गी बयानु करणु त इहो हिकु अज़ीम अमल आहे। अल्लाह रब्बुल इज़्ज़त जी तस्बीह बयानु करणु जेको असांजो रब आहे, जेको असांजो पालणहार आहे ऐं जेको बुलंद आहे, जेको बुलंद आहे। अल्लाह रब्बुल इज़्ज़त बुलंद आहे पंहिंजी ज़ात जे हिसाब सां। अल्लाह ताला अर्श ते आहे, अर्रहमान अलल अर्श इस्तवा, रहमान पंहिंजे अर्श ते आहे ऐं अल्लाह रब्बुल इज़्ज़त पंहिंजे नालनि में, पंहिंजनि सिफ़तुनि में ऐं पंहिंजनि कमनि में आला आहे ऐं बुलंद ऐं मथाहूं आहे। हर क़िस्म जे ऐब ऐं हर क़िस्म जे नक़्स खां अल्लाह रब्बुल इज़्ज़त पाक आहे। अल्लज़ी ख़लक़ फसव्वा, उहो جنهن پيدا ڪيو، فسوّا ۽ پوء ٺيڪ ۽ درست ڪيو. الله رب العزت جڏهن مخلوق کي پيدا ڪيو ته جنهن مقصد جي لاء ان کي بنايائين ته ان حساب سان ئي الله تعاليٰ هن کي پيدا ڪيو ۽ هنن کي عضوا ڏنا. الله رب العزت هر شيء جو هڪ اندازو لڳايو، هر شيء جي هڪ تقدير مقرر ڪئي، الله رب العزت ان جي مطابق پيدا ڪيو. اها مخلوق جيڪا جنهن مقصد جي لاء آئي، الله تعاليٰ ان کي ائين پيدا ڪيو جو پنهنجي مقصد کي آساني سان حاصل ڪري سگهي. ان جا عضوا، ان جو جسم ۽ بدن ۽ جسم جي جيڪا ساخت آهي، اهڙي رکي جيڪا ان جي مقصد کي پورو ڪري ۽ اهو مقصد جنهن سان الله انهن کي موڪليو آهي، اهو دنيا ۾ آساني سان حاصل ڪري سگهن. ته الله تعاليٰ هر شيء جو اندازو ڪيو. الله تعاليٰ انسان کي خوبصورت جتي پيدا ڪيو، اتي الله رب العزت ان جا جيڪي عضوا آهن، اهي به انتهائي الله رب العزت جي هڪ تدبير ۽ حڪمت تي توهان کي نظر ايندا. هڪ هڪ شيء تي توهان غور ڪندو ته الله رب العزت جيڪا شيء اسان کي ڏني آهي، اها ڪيتري اهم آهي ۽ جنهن جاء تي ان کي رکيو آهي ۽ اها ئي جاء ان جي ٿي سگهي ٿي. ته اهو هڪ عظيم عمل آهي تخليق الله رب العزت جو، جنهن جي مطابق الله تعاليٰ پنهنجي مخلوق کي پيدا ڪيو ۽ هر مخلوق بهترين شڪل ۽ صورت سان گڏ ۽ هڪ بهترين جسم سان الله تعاليٰ ان کي پيدا ڪيو، پنهنجي هر ضرورت کي آساني سان اها حاصل ڪري سگهي ٿي. والذي قدر فهديٰ ۽ اهو قدر جنهن تقدير بنائي، اندازو ڪيو، فهديٰ پوء هدايت ڏني. الله تعاليٰ هن دنيا ۾ جيڪي شيون پيدا ڪيون آهن اهي هڪ علم جي تحت آهن. جيئن الله رب العزت مخلوق کي پيدا ڪرڻ کان پهرين قلم کي پيدا ڪيو ۽ ان کي چيو لک. ان چيو ته ڇا لکان؟ الله تعاليٰ حڪم ڏنو جيڪو قيامت تائين ٿيڻ وارو آهي اهو سڀ ڪجهه لکي ڇڏ. ته هر شيء اها لکي وئي ۽ جيڪو ڪجهه ٿي رهيو آهي ان جي مطابق ٿي رهيو آهي ته الله تعاليٰ هڪ تقدير ٺاهي ۽ فهديٰ ۽ پوء هدايت ڏني ۽ ان جي مطابق الله تعاليٰ هر هڪ جي رهنمائي ڪئي. انسان جو ٻار آهي دنيا ۾ اچي ٿو الله تعاليٰ هن کي اهو شعور ڏنو ته ان جي جيڪا غذائيت آهي اها ڪيئن اهو پوري ڪري ۽ بک جو ڪيئن ٻڌائي، اهو جيڪو ڳالهائي نٿو سگهي، اهو روئي ٿو، ان جي ماء سمجهي ٿي ته هن کي بک آهي ۽ اهڙي طريقي سان ماء جي ڇاتين منجهان اهو کير پيئي ٿو. الله تعاليٰ اهي سڀ جيڪا رهنمائي آهي، جيڪا هدايت آهي، الله تعاليٰ هن کي ڏئي ڇڏي. اهڙي طريقي سان هر هڪ مخلوق جو اهو ساڳيو معاملو آهي. والذي اخرج المرعيٰ اهو جنهن پيدا ڪيو المرعيٰ گاهه کي. الله تعاليٰ جانورن جي لاء گاهه کي پيدا ڪيو جيڪو انهن جي غذائي ضرورت کي پورو ڪري ٿو. فجعله غثاء احويٰ پوء الله تعاليٰ ڪري ڇڏيو ان کي سڪل، سڙيل ۽ ڪارو. هيء صفت آهي ان گاهه جي جڏهن اهو ڄمي ٿو، جڏهن اهو تيار ٿئي ٿو ته اهو سائو هجي ٿو، چهچ هجي ٿو، پوء هڪڙو وقت اچي ٿو ته اهو سڙي وڃي ٿو ۽ بلڪل ڪاراٺجي وڃي ٿو، ڪارو ٿي وڃي ٿو ۽ ائين ختم ٿو ٿي وڃي. هتي ڪجهه علماء اهو نقطو ذڪر ڪيو آهي ته انسان کي اها نصيحت آهي ته هن کي ڏسي ڪري توهان به پنهنجو انجام ياد ڪيو. ڏسو جيئن بهار جي موسم اچي ٿي ته هر شيء جو هڪڙو حسن اچي ٿو، نکري اچي ٿو ۽ جڏهن وري پوء سرء جي مند اچي ٿي ته اهو بلڪل ختم ٿيڻ شروع ٿي وڃي ٿو. وڻن جا جيڪي پن آهن اهي پيلا ٿي وڃن ٿا، هيٺ ڪرڻ لڳن ٿا، ڇڻڻ لڳن ٿا. ائين گاهه آهي ۽ اهو جيڪو سائو هيو هاڻ اهو ڪارو ٿي ويو ته هن ۾ به اهو اشارو آهي ته انسان هميشه اهو نه سمجهي ته اها جواني ۽ اها طاقت ۽ اها قوت ان وٽ هوندي. هڪڙو وقت ايندو ته جيئن اها جيڪي ساوا وڻ هيا، گاهه هيو، اهو سڙي ڪارو ٿي ويو، اهڙي نموني انسان به ڪمزور ٿي ويندو، هن جي طاقت، توانائي سڀ ختم ٿي ويندي ۽ پوڙهپ ان تي طاري ٿي ويندي. ۽ ان کان پوء ان کي موت اچي ويندو. جيئن اهو گاهه سڙي ڪارو ٿي ختم ٿي وڃي ٿو، اهڙي نموني انسان به ان کي موت اچي ويندو ۽ هن زندگي مان هن کي آخرت جو سفر ڪرڻو پوندو. پنهنجي انجام کي ياد ڪيو هن مثال جي ذريعي. سنقرئڪ فلا تنسيٰ، جلدي اسان توهان کي پڙهائينداسون، فلا تنسيٰ پوء توهان نه وساريندا، الا ما شاء الله مگر اهو جيڪو الله تعاليٰ چاهيندو. هن آيت ۾ الله رب العزت نبي اڪرم صلي الله عليه وسلم جي متعلق اها ڳالهه ذڪر ڪئي آهي. فرمائين ته هن قرآن جو علم، هن شريعت جو علم اسان توهان کي پڙهائينداسون، فلا تنسيٰ پوء توهان کان اها شيء وسرندي ڪونه. جيئن احاديث ۾ اچي ٿو ته جبريل امين الله جي نبي صلي الله عليه وسلم تي جڏهن وحي کڻي ايندو هيو ته شروع ۾ الله جو نبي صلي الله عليه وسلم ان سان گڏ پڙهڻ جي ڪوشش ڪندو هيو ته جيئن مون کان وسري نه وڃي آئون ياد رکي سگهان، ته الله تعاليٰ ارشاد فرمايو ته توهان کي ان سان گڏ پڙهڻ جي ضرورت ڪونهي بلڪه ان کي ٻڌو، فاذا قرأناه فاتبع قرآنه جڏهن اسان توهان کي پڙهايون، جبريل امين اسان جو نمائندو فرشتو توهان کي پڙهائي ته ان کان پوء ان کي توهان پڙهو ۽ ان کان پوء ان کي ياد رکڻ ۽ اڳيان ان جو بيان ڪرڻ اها اسان جي ذميداري آهي. اها ئي وجه آهي جو الله جو نبي صلي الله عليه وسلم کي الله تعالي جيڪا شريعت ڏني، جيڪو قرآن ڏنو، اهو پاڻ کان وسريو ڪونه، ڇو ته الله تعالي ان کي ياد ڪرڻ جي ذميداري پاڻ کنئي آهي. انا نحن نزلنا الذڪر وانا له لحافظون، ته اسان ئي هن قرآن کي نازل ڪيو آهي ۽ اسان ئي ان جي حفاظت ڪندڙ آهيون. ته الله رب العزت قرآن ڪريم جي ائين حفاظت ڪئي. شروع ۾ الله جي نبي صلي الله عليه وسلم ان کي ياد رکيو ۽ الله تعالي ان کي ياد ڪرايو، ان کان پوء وسريو ڪونه. اهڙي نموني اهو قرآن ڪريم اسان تائين پهتو. الا ما شاء الله، فرمائين مگر اهو جيڪو الله تعالي چاهي، يعني الله تعالي جنهن کي وسارڻ چاهي اهو توهان وساري سگهو ٿا. مفسرين ذڪر ڪن ٿا الله رب العزت اها ڳالهه ذڪر ڪئي پر اهڙو ڪو موقعو ڪونه آيو جو قرآن ڪريم الله جي نبي صلي الله عليه وسلم کان مڪمل وسري ويو هجي. ته قرآن ڪريم نبي صلي الله عليه وسلم کي ياد رهيو. يا ٻيو مطلب اهو ذڪر ڪيو ويو آهي جيئن ڪجهه آيتون منسوخ ٿي ويون ته ان جو هڪ طريقو اهو به هيو ته جبريل امين جڏهن الله جي نبي صلي الله عليه وسلم سان گڏ جيئن رمضان جي متعلق اچي ٿو قرآن جو دور ڪندا هيا ته ان ۾ جيڪي آيتون منسوخ ٿي ويون ته اهي پڙهائيندا ڪونه هيا. اهڙي نموني سان اهي جيڪي منسوخ ٿي ويون جن جو حڪم ختم ٿي ويو الله جي نبي صلي الله عليه وسلم کان وسري ويون ته الا ما شاء الله مگر اهو جيڪو الله تعالي چاهي. انه يعلم الجهر وما يخفي بيشڪ اهو ڄاڻي ٿو الجهر جيڪا ظاهري شيء آهي، وما يخفيٰ ۽ جيڪا مخفي آهي. الله رب العزت هر شيء کي ڄاڻي ٿو. هر شيء جيڪا ظاهر آهي ان کي به ۽ جيڪا باطن آهي، جيڪا لڪيل آهي، ان کي به الله تعاليٰ ڄاڻي ٿو. يا الله جو نبي صلي الله عليه وسلم قرآن ڪريم کي جهراً پڙهي ٿو ته ان کي به الله تعاليٰ ڄاڻي ٿو ۽ جڏهن سراً يعني آهسته آواز ۾ پڙهن ٿا ان کي به الله تعاليٰ ٻڌي ٿو ته الله تعاليٰ ان کي ڄاڻي ٿو. ونيسرک لليسريٰ اسان توهان کي آسانيون عطا ڪنداسون يعني الله رب العزت پياري پيغمبر صلي الله عليه وسلم کي ٻڌائين ٿا ته الله تعاليٰ توهان کي آساني ڪندو. هڪ ته دين ۽ شريعت تي عمل ڪرڻ توهان جي لاء آسان ڪري ڇڏيندو ۽ يا هن قرآن کي الله تعاليٰ توهان جي لاء آسان ڪري ڇڏيندو يا توهان جا جيڪي مشڪل معاملا آهن جيڪي توهان کي پريشان ڪن ٿا الله تعاليٰ انهن سڀني ۾ توهان کي آساني ۽ سولائي عطا ڪندو. الله تعاليٰ قرآن مجيد ۾ ٻين جاين تي به هن مفهوم کي ذڪر ڪيو آهي، ان مع العسر يسرا بيشڪ تنگي سان گڏ آساني آهي ته هميشه ڏکيا حالات ڪونه ٿا رهن يا الله تعاليٰ جو امتحان ضرور هجي ٿو پر الله رب العزت انسان جو امتحان وٺي ٿو جڏهن اهو ان تي صبر ڪري ٿو ته پوء الله تعاليٰ جي آسانين جو سلسلو شروع ٿي وڃي ٿو. فذڪر ان نفعت الذڪريٰ، فذڪر پوء توهان نصيحت ڪيو، ان نفعت الذڪريٰ جيڪڏهن فائدو ڏي نصيحت. هن آيت منجهان ڪجهه علماء اهو چون ٿا ته انسان اتي نصيحت ڪري جتي نصيحت جو ڪو فائدو آهي. جيڪڏهن اهڙو ماڻهو آهي جنهن جي باري ۾ اسان کي اهو معلوم ٿي وڃي ته نصيحت هن تي ڪارگر ڪونهي، هن کي فائدو نٿي ڏي ته پوء اتي نصيحت ڪرڻ جو ڪو فائدو ڪونهي. هڪ مفهوم اهو آهي ۽ ٻيو مفهوم جيڪو امام شوڪاني رحمه الله ذڪر ڪيو آهي ان ۾ بيان ڪن ٿا ته هن جو مطلب آهي ته توهان جو ڪم آهي نصيحت ڪرڻ، توهان نصيحت ڪيو، ڪير مڃي نه مڃي اهو ان جو معاملو آهي، توهان کي خبر ڪونهي ڪنهن وقت الله تعالي توهان جي نصيحت کي هن جي لاء فائديمند ثابت ڪري ڇڏي ۽ اهو هدايت جي رستي تي اچي وڃي. يعني توهان نصيحت ڪيو جيڪڏهن نصيحت فائدو ڏي. هڪ مفهوم ظاهري اعتبار سان ته جتي نصيحت ڪرڻ جو فائدو ڪونهي، نقصان ٿي سگهي ٿو ته پوء اتي نصيحت نه ڪجي يا انسان نصيحت ڪندو رهي پنهنجو جيڪو ڪم آهي جيئن الله جي نبي صلي الله عليه وسلم جي متعلق هتي آهي ۽ توهان جو منصب اهو آهي توهان نصيحت ڪيو الله رب العزت توهان جي نصيحت مان ڪنهن کي ضرور فائدو ڏيندو توهان جو ڪم نصيحت ڪرڻ آهي سيذڪر من يخشيٰ فرمائين ته جلد ئي نصيحت حاصل ڪندو اهو من يخشيٰ جيڪو ڊڄي ٿو جنهن جي دل ۾ الله جو ڊپ آهي الله جو خوف آهي ته پوء اها نصيحت ان کي فائدو ڏيندي ۽ اهو ان مان فائدو حاصل ڪندو ته توهان جو ڪم آهي نصيحت ڪرڻ جنهن جي دل ۾ الله جو ڊپ هوندو آخرت جي زندگي ۾ الله جي سامهون پيش ٿيڻ جو احساس هوندو ته اهو ضرور ان منجهان فائدو حاصل ڪندو. هتي اها ڳالهه به معلوم ٿي ته نصيحت ان ماڻهو کي فائدو ڏئي ٿي جنهن جي دل ۾ الله جو ڊپ آهي ۽ الله تعاليٰ جو خوف آهي، جنهن جي دل ۾ اهو عقيدو آهي ته الله وٽ هن کي پيش ٿيڻو آهي ۽ پنهنجي عملن جو الله کي حساب ڏيڻو آهي ته انسان کي کپي ته اها ڪيفيت پاڻ تي طاري ڪري. الله جو خوف اها شيء آهي جيڪا نصيحت منجهان به اهو ماڻهو فائدو حاصل ڪندو جنهن جي دل ۾ الله جو ڊپ هوندو. ويتجنبها الاشقيٰ ۽ ان کان پري ٿيندو الاشقيٰ جيڪو نڀاڳو آ، جيڪو بدنصيب آ، جنهن جي حصي ۾ ذلت آهي، خواري آهي، آخرت جو عذاب آهي، اهو بدبخت ان تي نصيحت اثر ڪونه ڪندي. اڄ انسان ڏسي سوچي ته قرآن ڪريم جون آيتون ۽ نبي ڪريم صلي الله عليه وسلم جا فرمان اسان تي اثر ڪن ٿا يا نٿا ڪن؟ اسان جي دل ۾ جيڪڏهن الله جو خوف هوندو ته يقيناً انهن جو هڪ اثر آهي جيڪو ٿئي ٿو ۽ جيڪڏهن ائين ناهي ته پوء اهو ماڻهو بدبخت آهي، نڀاڳو آهي جنهن تي الله تعاليٰ حجت قائم ڪري ڇڏي قرآن ۽ حديث جي دليلن سان ۽ هاڻ هو ان کان پري هٽي ٿو ۽ ان کي قبول نٿو ڪري ته ان جو مطلب اهو ته اهو ماڻهو نڀاڳو آهي، دنيا ۾ به اهو ان جي لاء ڪو خير ڪونهي ۽ آخرت ۾ به اهڙو ماڻهو جهنم ۾ داخل ٿيندو جيڪو اشقيٰ آهي، جيڪو انتهائي بدبخت آهي. الذي يصلي النار الڪبريٰ اهو جيڪو داخل ٿيندو وڏي باهه ۾، وڏي باهه، سڀ کان وڏي باهه، اها جهنم جي باهه آهي. اها باهه جنهن جي متعلق رسول اڪرم صلي الله عليه وسلم جو فرمان آهي ته نارڪم هذه الذي يوقد بنو آدم جزء من سبعين جزءا من نار جهنم دنيا ۾ انسان جيڪا باهه ٻاري ٿو اها جهنم جي باهه جو صرف هڪڙو حصو آهي. ٽوٽل حصا 70 آهن، ان منجهان هڪ حصو هي دنيا جي باهه آهي ۽ 69 درجا اها جهنم جي باهه هن باهه کان وڌيڪ آهي. ان ڪري الله تعاليٰ هتي ان کي چيو ته اهو ماڻهو داخل ٿيندو سڀ کان وڏي باهه ۾ جيڪا دنياوي باهه کان 69 درجا وڌيڪ مٿي آهي. اندازو ڪيو، سوچو، دنيا جي باهه اسان کان برداشت نٿي ٿئي ته پوء آخرت جي ان باهه کي اسان ڪيئن اسان سهي سگهنداسون. بعض سلف کان اها شيء ملي ٿي ته هو ڪڏهن ائين ڪندا هيا، پنهنجو پاڻ کي سبق ڏيارڻ جي لاء، نصيحت حاصل ڪرڻ جي لاء ڪڏهن پنهنجو هٿ باهه جي ويجهو ڪندا هيا ۽ ان کان پوء پاڻ کان اهو سوال ڪندا هيا ته هي دنيا جي باهه هڪڙو حصو توکان برداشت نٿي ٿئي ته پوءِ آخرت جي باهه تون ڪيئن برداشت ڪري سگهندين؟ اهڙي نموني اهي الله جو خوف ۽ جيڪو جهنم جو جيڪو عذاب آهي ان جو ڊپ پنهنجي نفس ۾ پيدا ڪندا هئا. ثم لا يموت فيها ولا يحيا، پوءِ اهو نه مرندو ان ۾، ولا يحيا، ۽ نه ئي اهو آرام سان زنده رهندو. هيءَ عجيب ڪيفيت آهي. ڪڏهن ائين ٿئي ٿو انسان اهو سوچي ٿو دنيا ۾ ڪڏهن تنگيون هجن ٿيون، پريشانيون هجن ٿيون، اهو سوچي ڪري هڪڙي هن کي تسلي ملي ٿي دنيا جي زندگي عارضي آهي، ختم ٿيڻ واري آهي ۽ الله تعاليٰ دنيا ۾ آساني ڪندو، پر جي نه ته مون کي موت اچي ويندو ۽ دنيا جي تنگين کان آئون بچي ويندس. پر آخرت جي عذاب کي الله ڪهڙو رکيو آهي؟ فرمائين ته ان ۾ نه اهو مرندو، بلڪه حديث اها گذريل درسن ۾ بيان ٿي ته موت کي به موت اچي ويندو. الله تعاليٰ موت کي هڪ گهيٽي جي شڪل ۾ جنتن ۽ جهنمن جي سامهون پيش ڪندو، سڀئي ان کي سڃاڻيندا ته اهو موت آهي. الله تعاليٰ انهن جي سامهون انهن کي ذبح ڪندو ۽ ان کان پوءِ اهو آواز ايندو، اي جنتيو هاڻي ڪو موت ڪونهي، هميشه جي زندگي آهي. اي جهنميو هاڻي هميشه توهان کي هتي رهڻو آهي، توهان کي موت ڪونهي اچڻو. ته هيءَ وڏي اذيتناڪ زندگي هوندي. ان جي ڪري هن کان وڏي ناڪامي ڪا به ڪونهي جو انسان جهنم ۾ داخل ٿي وڃي، ابدي طور تي جهنم ۾ رهي. هيءَ سڀ کان وڏي ناڪامي آهي. فرمائين ته پوءِ نه ان ۾ اهو مرندو ۽ نه ئي آرام سان هو جيئندو. قد افلح من تزڪا، تحقيق ڪامياب ٿي ويو اهو ماڻهو تزڪا جنهن پنهنجو تزڪيو ڪيو. هتي الله رب العزت تزڪيي تي ڪاميابي کي ذڪر ڪيو آهي. تزڪيو ڇا آهي؟ تزڪيي جو مطلب آهي پنهنجو پاڻ کي پاڪ ۽ صاف ڪرڻ. ڪهڙي شيءِ کان؟ جيڪي به جيڪي الله رب العزت جا حق آهن اهي سڀ کان مٿان آهن. شرڪ سڀ کان وڏو گند آهي، ان کان پنهنجو پاڻ کي پاڪ ۽ صاف ڪرڻ اهو تزڪيي جو پهريون حصو آهي. ته درست صحيح جيڪو عقيدو آهي الله جي باري ۾ اهو رکڻ اهو پهريون حصو آهي. ۽ ٻيو آهي رسول اڪرم صلي الله عليه وسلم جي باري ۾ تزڪيو ڪرڻ، يعني الله جي نبي صلي الله عليه وسلم جي اتباع ۽ پيروي، ان ۾ به تزڪيو هجڻ کپي ۽ ٻئي ڪنهن جي اتباع ۽ پيروي نه هجي. الله جي نبي جو اهو حق آهي، اهو خالص ان جي لاءِ آهي، لهذا ان ۾ تزڪيو ڪرڻ به ضروري آهي. الله جي نبي صلي الله عليه وسلم جي رسالت ۾ الله جي نبي صلي الله عليه وسلم جي رسول هجڻ جو جتي اسان اقرار ڪيو ته اتي اهو به اسان جو ذهن هجڻ کپي ته پورو دين الله جي نبي کان وٺڻو آهي، عقيدو به الله جي نبي صلي الله عليه وسلم جو، عبادتون اهي به الله جي نبي صلي الله عليه وسلم جون، انهن جو طريقو الله جي نبي صلي الله عليه وسلم جو طريقو ۽ اخلاق ۽ ٻيا سڀئي معاملا رسول اڪرم صلي الله عليه وسلم اڪيلي کان وٺڻا آهن. اهو الله جي نبي صلي الله عليه وسلم جي متعلق تزڪيو آهي. ۽ ٽيون اهو آهي ته ٻانهن جي باري ۾ تزڪيو ڪرڻ، يعني پنهنجي دل کي پاڪ ۽ صاف رکڻ، ان ۾ ڪنهن جي نفرت، ڪنهن جو ساڙ، ڪينو، بغض، وير، انهن شين کي انسان نه پالي، بلڪه مسلمانن جي محبت هجي، ان سان خير خواهي جا جذبا هجن. اهي سڀ شيون تزڪيي ۾ داخل آهن. اهي سڀ شيون تزڪيي ۾ داخل آهن. ته فرمائين قد افلح من تزڪا، تحقيق اهو ماڻهو ڪامياب ٿي ويو جنهن پنهنجو تزڪيو ڪيو. وذڪر اسم ربه فصليٰ، ان ذڪر ڪيو پنهنجي رب جي نالي جو، فصليٰ پوءِ نماز پڙهي. پنهنجي رب جي نالي جو ذڪر ڪيو، يعني الله تعاليٰ جو ذڪر ڪيو. ذڪر هڪ عظيم عمل آهي. الله رب العزت جو ذڪر، ولذڪر الله اڪبر، فرمائين ته الله جو ذڪر سڀ کان وڏو آهي، سڀ کان وڏو آهي، هر شيءِ کان مٿي آهي. الله جي ذڪر جا بيشمار فائدا آهن. مثل الذي يذڪر ربه والذي لا يذڪر ربه مثل الحي والميت. رسول اڪرم صلي الله عليه وسلم جو فرمان آهي جيڪو ماڻهو پنهنجي رب جو ذڪر ڪري ٿو اهو زنده وانگر آهي، ۽ جيڪو ماڻهو پنهنجي رب جو ذڪر نٿو ڪري ان کان غافل آهي ته ان جو مثال مئل جي مثال وانگر آهي، ڄڻ ته اهو مئل هجي، اهو زنده نه هجي. شيخ الاسلام ابن تيميه رحمه الله فرمائن ٿا ته ذڪر دل جي لاءِ ائين آهي جيئن پاڻي مڇي جي لاءِ. फरमाइनि था कैफ यकून हाल समक इज़ा फारकल मा, त तव्हां सोचो त मच्छी खे जेकॾहिं पाणी खां अलॻि कयो वञे त मच्छी जो कहिड़ो हाल थींदो, कीअं उहा फथकण लॻंदी, तड़पण लॻंदी ऐं आख़िरकार मरी वेंदी। इहे अहिड़े ई नमूने, साॻे ई नमूने सां अल्लाह जो ज़िक्र इंसान जी दिलि जे लाइ बि ज़रूरी आहे। ज़िक्र सां ज़िंदगी आहे, अल्लाह ताला खे यादि करण सां दिलि जी ताज़गी आहे ऐं उनखे इत्मीनान, सुकून, राहत अल्लाह नसीब करे थो। अला बिज़िक्रिल्लाह तत्मइन्नुल क़ुलूब, फरमाई ख़बरदार अल्लाह जे ज़िक्र सां दिलनि खे इत्मीनान, राहत मिले थी। अॼु असां ॾिसूं त अल्लाह ताला जो ज़िक्र जिते असां नथा कयूं उन जे मुक़ाबले में सुकून हासिल करण जे लाइ ॿिया ज़रिया इख़्तियार कयूं था। उहे ज़रिया जेके गुनाह आहिनि, कुझु माण्हू गाना ॿुधनि था, म्यूज़िक ॿुधनि था ऐं अहिड़े तरीक़े सां ड्रामा ऐं फिल्म, बेहयाई ते मबनी प्रोग्राम ॿुधी करे पंहिंजो पाण खे सुकून ॾियण जी हू कोशिशि कनि था। इन सां सुकून मिलंदो? क़तअन न। अल्लाह जे ज़िक्र सां दिलनि खे सुकून मिले थो, दिलनि में ताज़गी अचे थी। अॻिते अल्लाह रब्बुल इज़्ज़त इरशाद फरमायो फसल्ला, पोइ उन नमाज़ पढ़ी। नमाज़ बि अल्लाह रब्बुल इज़्ज़त असां ते फ़र्ज़ कई आहे, ख़ुसूसन पंज नमाज़ूं जेके फ़र्ज़ आहिनि। नमाज़ खे पढ़ूं ऐं नमाज़ खे कीअं पढ़ूं? हक़ीक़ी नमाज़ जेका हूंदी, हिकु त उहा नमाज़ आहे जंहिंमें इख़लास हुजे, अल्लाह जे लाइ उहा नमाज़ पढ़ी वञे। फसल्लि लिरब्बिक, फरमाई पंहिंजे रब जे लाइ नमाज़ पढ़, अल्लाह जे लाइ इख़लास सां इंसान उहा नमाज़ पढ़े। ऐं ॿिए नंबर ते वक़्त ते नमाज़ पढ़े, ईअं न त हिकिड़ी नमाज़ हिकिड़े वक़्त ते पढ़ी, ॿी उनजो वक़्तु गुज़री वियो ऐं कॾहिं सुस्ती मां पढ़ी कोन, इनखे नमाज़ पढ़णु कोन चइबो, बल्कि इंसान पूरी पाबंदी सां इन सलात कानत अलल मुमिनीन किताब मौकूता, फरमाई त नमाज़ मोमिननि ते मुक़ररु वक़्त ते फ़र्ज़ आहे, जेको अल्लाह मुक़ररु वक़्तु कयो आहे। अल्लाह जे नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम अमली तौर ते नमाज़ुनि जा वक़्तु असांखे ॿुधाया, जिन में अव्वल वक़्त में नमाज़ पढ़णु अफ़ज़ल आहे, इंसान खे खपे त उनजी पाबंदी करे। ऐं टीं शइ हिन में रसूल अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम जी पैरवी बि आहे त उहा नमाज़ पढ़णु खपे जेका रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम पढ़ी। अॼु माण्हू नमाज़ त पढ़नि था, नमाज़ जे तरीक़े जे बारे में नथा सोचनि, हालांकि रसूल अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम इरशाद फरमायो सल्लू कमा राअयतुमूनी उसल्ली, तव्हां नमाज़ पढ़ो उएं नमाज़ पढ़ो जीअं मूंखे नमाज़ पढ़ंदे ॾिसो था। सहाबा इकराम रसूल अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम जी नमाज़ जो पूरो तरीक़ो बयानु कयो आहे। अल्लाह जे नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम हिकु दफ़ो मेंबर ते बीही करे पूरो तरीक़ो नमाज़ जो ज़िक्र कयो ऐं उन खां पोइ फरमायूं त मूं ईअं छो कयो, इन्नमा फ़अलतु हाज़ा लितअतमू बी, मूं उन जे लाइ इहो तरीक़ो इख़्तियार कयो आहे जीअं तव्हां मुंहिंजी इक़्तिदा कयो, मुंहिंजी पैरवी कयो। उन खां पोइ फरमायूं सल्लू कमा रअयतुमूनी उसल्ली, उएं नमाज़ पढ़ो जीअं मूं नमाज़ पढ़ी आहे या जीअं मूंखे तव्हां नमाज़ पढ़ंदे ॾिसो था। अल्लाह जा वॾा फ़ज़ल आहिनि, अहसान आहिनि त रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम जी नमाज़ महफ़ूज़ आहे। हदीसुनि जे किताबनि में सही आहिनि, जेको सही बुखारी पहिरें दर्जे जो किताबु आहे हदीसुनि में, उनखे पढ़ो, किताबु सलाद खोलियो, सही मुस्लिम में हदीस जे किताबुनि में अल्लाह जे नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम जी पूरी नमाज़ जो तरीक़ो मौजूदु आहे। त ज़रूरत उन ॻाल्हि जी आहे जो असां थोरी तहक़ीक़ कयूं ऐं असल जेके किताब आहिनि हदीसुनि जा उन ताईं पहुचूं त सही दीन असांखे ख़बर पवंदी। अॻिते अल्लाह रब्बुल इज़्ज़त इरशाद फरमायो हीउ पूरो प्रोग्राम आहे कामयाबी जो, पंहिंजो तज़कियो कयो, अल्लाह जो ज़िक्र कयो ऐं नमाज़ूं पढ़ो। फरमाई बल तुसिरून अल हयात दुनिया, हक़ीक़त इहा आहे बल्कि तव्हां तरजीह ॾियो था दुनिया जी ज़िंदगी खे, तव्हांजी कोशिश जो पूरो मर्कज़ ऐं जेकी तव्हां महिनत कयो था, डोड़ डुक कयो था, सॼी दुनिया जे लाइ, सॼी दुनिया खे हासिल करण जे लाइ आहे ऐं दुनिया जी ज़िंदगी खे ई तव्हां हासिल करण जे लाइ कोशिश कयो था। सैयदना अली रज़ी अल्लाह ताला अन्हु फरमाईंदा हुया त दुनिया पुठी फेरण वारी आहे ऐं आख़िरत साम्हूं खां अची रही आहे, हर हिक जा चाहींदड़ आहिनि, फ़कूनू मिन अबनाइल आख़िर वला तकूनू मिन अबनाए दुनिया, उन जा ॿिन्ही जा चाहींदड़ मौजूदु आहिनि पर तव्हां आख़िरत जा चाहींदड़ थिजो, دنيا جا چاهيندڙ نه ٿجو. والآخرة خير وابقيٰ ان جي لاء ته ۽ آخرت بهتر آهي ۽ باقي رهڻ واري آهي. ڏسو دنيا بهتر ڪونهي ڪمتر آهي هڪ ته آخرت جي مقابلي ۾ ۽ ٻيو هميشه رهڻ واري ڪونهي فاني آهي. دنيا جون سڀئي نعمتون فاني آهن ۽ جنهن سان توهان محبت ڪيو ٿا اهو هڪ نه هڪ ڏينهن توهان کي ڇڏي ويندو. جڏهن ته آخرت ان جون نعمتون به دائمي آهن، اهي هميشه رهنديون ۽ دنيا کان بهتر آهن. ان هذا لفي الصحف الاوليٰ فرمائين ته بيشڪ اهو پهرين صحيفن ۾ به آيو آهي. پهريان صحيفا جيڪي الله تعاليٰ رسولن تي نازل ڪيا، لاٿا، جن منجهان ٻن جو ذڪر هتي الله تعاليٰ ڪيو، صحف ابراهيم و موسيٰ، فرمائين ته ابراهيم ۽ موسيٰ عليهم السلام جا صحيفا، انهن ۾ به الله تعاليٰ اها شيء ذڪر ڪئي هئي ته ان ۾ اها شيء ته اهو جيڪو حڪم آهي اهو هلندو آيو آهي ڪڏهن منسوخ ڪونه ٿيو آهي ته ڪاميابي تزڪيي ۾ آهي الله جي نالي جو ذڪر ۽ نماز کي پڙهڻ ۽ دنيا فاني آهي ختم ٿيندڙ آهي آخرت بهترين آهي ۽ باقي رهندڙ آهي فرمائين ته اها جيڪا ڳالهه آهي اهو پهرين صحيفن ۾ به آيو آهي، صحف ابراهيم و موسيٰ، جيڪي ابراهيم ۽ موسيٰ عليه السلام تي صحيفا نازل ٿيا ته هي عظيم سورت اسان جي سامهون آئي، اسان کي کپي ته هن کي پڙهون ۽ هن جي معنيٰ کي ترجمي کي سمجهون ۽ هن جي مطابق پنهنجو عقيدو ۽ عمل ٺاهيون، الله تعاليٰ اسان سڀني کي توفيق عطا فرمائي. سبسڪرائيب ڪريو ۽ بيل آئيڪن تي ڪلڪ ڪريو ته جيئن اسان جي هر نئين ويڊيو جو نوٽيفڪيشن ملي.